السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مساء الخير ومرحبا بك سيد الرحماني. وعليكم السلام ورحمة الله وبركاته. مساء الخير Azul, bonsoir tout le monde. مساء الخير monsieur Rahmani. On va pas s'attarder sur les résultats du vote parce que Non, si, on peut les donner. on peut les donner, mais allez-y, si vous pouvez dire quelque chose concernant les. On a 3%, une valeur moyenne entre l'international et le national. كاين 3% تصويت مع الدوباج. صافي دير بالتدريح نتاعهم لحقوا 3% نتاع لي بولتان اكسبريمي. ديجا هادي سي ان انديكاتور بور لانترناسيونال اي بور لي الجيريان. 3%. ما تتبعوش الاذاعات واش قاعده تنعت والمسرحيه اللي قاعدين يقدموا فيها. Monsieur Rahmani, on a vu quand même beaucoup de répression, surtout alors à Alger, à Sétif, à Constantine, bah, partout, à Enneba, à Tlemcen. Ils ont. On ne peut pas parler de intikhabet avec une telle répression. C'est impossible. Donc, dans la logique et dans un pays qui se dit démocratique comme on l'entend, parce qu'on a entendu depuis tout à l'heure, il parlait de démocratie, les élections doivent être arrêtées. Wallah, madame, je vais répondre à votre question, mais d'une autre manière. C'est-à-dire, الأستاذة راهي تسأل قالت لك حسب الاعتقالات وحسب القمع اللي قامت به أجهزة الأمن يعني عبر التراب الوطني الجزائريين المتظاهرين ضد الانتخابات هذه ما عندهاش معنى. مادام انا حنجاوب على السؤال تاعك. القمع هذا حذرنا منه وهضرنا عليه من قبل. التحويل يعني المطلب العام هضرنا عليه من قبل. دركا عينا من الهضره. درك السؤال تاعي اتجاه الابواق السلميه. وش هي الحل عندكم درك يا جماعة سلمية؟ أنا جاوبك يا مدام. إن لم تلغى الانتخابات, s'il n'y a pas une annulation des élections de la mascarade élective en Algérie, s'il n'y a pas une organisation d'une transition encadrée par les tenants du pouvoir, et j'exclus Gaït Saleh ou général Tilimah des tenants du pouvoir. Maintenant, الشعب أمام الأمر الواقع. إما أن تدافع عن نفسك، إما أن tu défends ton droit à la liberté, à l'indépendance, إما tu vis sous le joug du colonialisme et de l'esclavage. بالعربية الشعب الآن أمام خيارين، إما أنه يتخذ بزمام الأمور، يعني هاد السلاح في يدك وضرب عن حقك كما ضربوا عليه اللي قبلك. جيب حقك بيدك، ضرب بدراعك تاكل المسقي، إما تهبط راسك وتنبطح وتمشي في العبودية. احنا ما نشوفوش البعض الجهلة اللي فوطاو، والله بعض رعاة الأغنام اللي فوطاو، ونقولها رعاة الأغنام يا الرعيان، نقولها ونعاودها. أنا كما قال ربي لا يستوي الذين يعلمون والذين لا يعلمون. أنا ما نوازنش العباد ماشي كيف كيف، كاين واحد قاري واحد مش قاري، واحد فاهم مش واحد فاهم، سيتو. هيك أنا تفصيلي في المجتمع، نمن بالعلم ونكره الجهل، والجهل لازم نرقيه الى درجه العلم باش هكذا يولي مجتمع كامل متمكن من الامور نتاعو. درك الاختيار واضح. ان لم تلغى الانتخابات فالثوره والتمحور حول قياده ثوريه اصبح واجب، ماشي واجب وطني، واجب حياتي، واجب مستقبلي.
وفي الحالة هذه نقول لكم أيها الشعب الجزائري التحقوا بالكوريا.org. مش قضية بيبليسيتي، قضية ناس حقيقيين، ثوار حقيقيين قادرين يقوموا بثورة على شتى المجالات: الدبلوماسية، السياسية، وكذلك شبه عسكرية وحتى العسكرية، لأنه احنا ما نخافوا من حتى واحد. احنا شفنا اليوم كثير من عناصر الشرطة تعدت في الشعب. احنا قلنا للشعب ما تهربش، درك حنمد تعليمة واحدة أخرى على الشباب أنه يتنظم على أساس حرب المدن، على أساس أشباح الثورة ما تواجههمش العين في العين، لكن تحول إلى شبح مدني قوي مقاوم، تعطيك القوة على السلاح الناري بالأسلحة التقليدية. كون ما تلغيوش الانتخابات، العالم والمنظمات الدولية وحتى الشعب الجزائري ما راحش يحكم على نداء جبهة القوى الحية على أساس أنه إرهاب، لكن على أساس أنه ثورة من أجل الحرية. خاين الأركان الناس اللي معاه خونة وعملاء. وأجدد النداء تاعي إلى القوات المسلحة الالتحاق بجبهة القوى الحية، أو الالتحاق أبارتير دو 15 ديسمبر 15 ديسمبر بالكرويا، لكن لازم وضع حد لهاد العملاء، لهاد الخونة اللي متسلطين على الجزائر واستحلوا دماء الجزائريين وأعراض الجزائريين. ونقول للشعب ما تبعش القنوات، لأنه الجهلة تاع رعاة الأغنام هادو ما تسمعوا لهمش، الله غالب عليهم. يفعل الجاهل بنفسه ما لا يفعل العدو بعدوه. لكن احنا الأمل نتاعنا في الشبيبة الجزائرية الطائرة المناضلة. وينكم أصحاب سلمية سلمية؟ واجهونا درك، روحوا احكيوا مع الرحماني وين هي السلمية تاعكم إن لم تلغى الانتخابات. يبقى السلمية تاعكم تقدروا تقعدوا عليها. خلصت السلمية. إن تبتت الانتخابات فهي ثورية. وتفضلوا بالأسئلة، أمر مفتوح. Cher Rahman, il n'y a pas beaucoup de questions. En fait, on fait un constat de ce qui s'est passé aujourd'hui. Et le constat de ce que vous avez demandé il y a longtemps sur une représentation du Hirak. Et aujourd'hui, tout le monde, enfin, la plupart des slogans, de ce que j'ai pu lire sur les réseaux sociaux, c'est notre Hirak doit maintenir, transmettre sa flamme et son énergie à une opposition digne de ce nom. Et après, je lis aussi: l'urgence à compter du 13-12, c'est de préparer une transition au sein du Hirak, en désignant des personnalités influentes en Algérie et parmi la diaspora algérienne résidant à l'étranger qui, à leur tour, devront préparer l'organisation. Donc voilà. هذا هو الهدف نتاع الكرويا. C'est le but du كرويا. Maintenant, لازم الناس تفهم. لازمها تخير قيادة تتمحور حول قيادة وتتبع الإعازات والإيحاءات والأوامر والتعليمات نتاع القيادة. لازم تشكيل مركزية قيادية للثورة الشعبية. ما عندناش خيار واحد آخر، ما يقدرش يكون خيار واحد آخر. وهنا مازال الدور نتاع جزائريين الخارج، جزائريين الداخل راهم تحت سلطة استعمارية ديكتاتورية، ما عندهمش الحرية في التنقل، الحرية في الحديث، الحرية السياسية. فعلى الجالية اللي في الخارج تلتحق بقوة بالكرويا من أجل تشكيل قوة سياسية ضاربة خارقة حارقة ثورية تتعامل مع كل الوسائل الثورية، أكانت دبلوماسية، إعلامية،
أم شبه عسكرية ضد طغمة استعمارية متسلطة غاصبة للشعب الجزائري، غاصبة مغتصبة، violente face au peuple algérien, Ce n'est que le début. et qui viole le peuple algérien. ودرك بان العار وبان الخبثاء وبان الحلف الخبيث. الطغمة المتسلطة، الإسلامويين يعني أتباع مسيلمة الكذاب وسجاح، لأنه حاشا الإسلامي من أتباع محمد عليه الصلاة والسلام يكون مع النظام الخامج هذا. ونسميهم السلفية ولي فاريونت نتاعها، منهم هذا شيخ فركوس وشيخ قنيطرة ولا سنيقرة ولا شي با كومون يسابيل، وهذه الجماعة هذه. ربما هاد الناس ربما يمنعوا من غضب البشر اللي كيما انا، لكن ما يمنعوش من غضب الله. بصح كون نلحقوا عليهم حنا نفذوا فيهم غضب الله، لانهم تلاعبوا باعز امر على الشعب الجزائري اللي هو الدين الاسلامي. فوالله إن آل الأمر إلى جبهة القوى والحية في سبيل الله ننفذ فيهم أحكام إعدام علني، لأنهم خبثاء أذناب أعراب وجيل في الصحراء نتاع الخليج، وهم الخطر لأنهم يلعبوا على العصب العاطفي الديني للشعب الجزائري. احنا مسلمون لكن ماناش كيفكم ابني الكلاب. عندنا بالامارات والسعوديه والقطر وبنو اسرائيل. Monsieur Rahmani, une petite question. Monsieur Tebboune a menacé les Algériens de France aujourd'hui devant les bureaux de vote. Qu'en pensez-vous? Monsieur Tebboune, Rahmani Mohamed Elias et le FAV vous menacent officiellement. Dès qu'on déclare la révolte paramilitaire, vous serez une cible, nta ou familtek, à travers le monde. Parce qu'on sera des révolutionnaires. Et نقول لك حاجة أقسم بالله العلي العظيم, les actions qui vont suivre la troisième déclaration du CRUA, vous allez voir. ماناش مخدومين لا بالشيكولا لا بالشوينغوم. والله يا النار والرصاص. سي نوتر ريليجيون. والدم اون سو ديلاكت به. سيرتو تاع الخونه. دونك ما نسمعش انا الكلب كيما تبون اليهودي الكلب بن الكلب هذا والناس اللي زيو. Et comment expliquez-vous l'élection de Bouteflika et son frère aujourd'hui? هادي شوفوا سعيد موش في الحبس، توفيق موش في الحبس، طرطاق موش في الحبس. كاينه مسرحيه كبيره تلعب على الشعب الجزائري كيما مسرحيه التسعينات. لازم الشعب يفيق، لازم الشعب يتهيكل، لازم الشعب يثور. سي لا كونتينيتي. حاطين الشعب هذا بهلول يتلاعبوا به. Ils veulent séparer la Kabylie. Ils veulent ça. Non, la Kabylie c'est l'Algérie. L'Algérie c'est la Kabylie. Les Algériens كاع أمازيغ. موس واحد يذبحنا، قلتها وعاودتها. Il n'est pas question de céder d'un iota sur l'Algérie. وشوف بقرة الأركان ما متخبى في الإمارات. Les pays du Golfe deviendraient une cible pour les révolutionnaires algériens. قسما بالله الأمراء نتاعهم غير on va les menacer à Londres, à New York, à Paris, partout. حتى يسلموكم كي الكلاب. كيك باش الضحية تاع سيدنا إبراهيم. Et j'irai pas plus loin. Oui, faut pas. Non, non, non. Ils verront à partir du 15. S'ils n'annulent pas les élections, ils verront. Et je réponds
au secrétaire général de la défense, Gris. Il vient de déclarer Sahel. Asma al-Aggoun ne nous prend pas pour des camps. La sécurité d'Algérie implique le déploiement de l'AMP hors des frontières. واللي يقول لك غير هك حركي خاين عميل. سمعتوا هذا العقون تاع غريس هذا que je connais pas personnellement mais j'ai compris que c'était un larbin. Pas la peine de me répondre à mes lives. La menace elle est là. وعلى بالك de quoi je parle. Enfin ما على بالكش قالوا لك باسكو انت حمار اصلا على باز ما تقدرش تكون على بالك. Monsieur Ahmeni, qu'est-ce que vous pouvez dire aux jeunes Algériens qui ont combattu? Rejoindre le CRUA, organiser la révolution. S'il n'annule pas les élections, إعلان الثورة. الثورة الحقيقية بقيادة وثورة بكل معنى ثورة. حاليا كل القوانين الدولية تسمح للشعب الجزائري أنه يقوم بثورة وإن كانت مسلحة. فهي ثورة عدالة وحرية وطلب للحرية. Tous les peuples ont le droit de vivre dans la paix et la sérénité et en liberté. On a ce droit-là. Les Algériens عندهم الحق يعيشوا في حرية. واحد ما ينحيها لنا. Monsieur Rahmani, c'est une situation de toutes les façons, comment on dit, il ne faut pas avoir peur. Dans chaque révolution, il y a eu des révolutionnaires et je pense qu'il ne faut pas avoir peur. Donc, pour ceux qui ont, je pense, l'âme révolutionnaire et ceux qui veulent vraiment la liberté de l'Algérie, qu'ils adhèrent au CRUA. Non, mais أنا نقولها مدام سامحيني نقولها تكستو. الخوافين ما نسحقهمش. لي لاش ما نسحقهمش. الجبناء ما نسحقهمش. كيما وقت الثورة تاع 54 سحقينا الشجعان الرجاله والنساء نتاع الصح اللي يحبوا الجزائر وقابلين يدفعوا بالروح بالنفس والنفيس كما يقولوها. الباقي ما عندي ما ندير به. الباقي خضره فوق عشاء ما نسحقوش. Et le CRUA n'a pas besoin des lâches. الجبناء ما نسحقوهمش في الكريا. ماذا بهم ما يتعبوش وما يجيوناش. ما نسحقوهمش. نسحقوا النساء والرجاله نتاع الصح. لي زالجيريان نتاع الصح. الامازيغ نتاع الصح. الاحرار نتاع الصح. احنا شفناهم اليوم مسيو رحماني، شفناهم في كابيلي، شفناهم في قسنطينه، شفناهم في وهران، شفناهم في غردايه، Alger. Donc on les a vus باينين de toutes les façons. Il suffit juste de passer le mot. Il y a juste que les réseaux sociaux, là YouTube je crois qu'il passe pas en ce moment. Non, il y a شوفوا افهموا حاجه. يوتيوب قضيه دراهم. فيسبوك قضيه دراهم. دراهم تاع الخليج. منذ 2008 كي دول الخليج استعملت لي فون سوفران تاعها بور سوفي ليكونومي مونديال لي بنك مونديال دخلوا في لي كونساي دادمينستراسيون تاع كلش. دونك هذا امر حنا نعرفوه وسهل علينا لانه الخليج ماهوش صعيب. أنا قلتها الجزائر المستقله غدوه تطيح باي نظام في الخليج. يعني نقول لكم استغفر الله يا ربي اونطر شعل السيجار تاعي ونطفيه نطيح دوله من دول الخليج وكيما حبوا. خلينا من الموضوع هذا لكن نرجع للموضوع الاساسي هو الجزائر والمحور الافريقي تاعها. برك هذا هو اللي يهمني انا حاليا. المحور العربي الاسلامي ما يهمنيش. ماناش عرب ديجا لا باز نقولها بحبه من حبه وكارهه من كاره. اسلام وي انا مسلم مانيش اسلامي مسلم. دونك المحور تاع الاسلام يهمني. المحور العربي ما يهمنيش كاع. العرب ما عنديش علاقه بهم خلاص. الو اوكي ما راني مناسبهم ما راني منهم. ما نقبل اصلا واحد يقول لي انا عربي يتحدث معايا على الجزائر. l'Algérie n'a jamais été arabe. Elle ne le sera jamais. Elle ne le sera jamais. D'ailleurs, M. Rahmani, pour la détruire, ils ont fait rentrer les Arabes. Non, même pas les Arabes تاع الصح. Ils ont fait rentrer l'idée qu'on est arabe. الفكر ماناش عرب. ماناش عرب. ما نشربوا بول البعير. ما نسلموا على الصباط.
ما نعرفوا حاجه اسمها المبايعه، Oui. ماناش عرب. درك الكانال تاع الرحماني اف اف في يفو كومبروندر امازيغ احرار غيريي فولونتير ثوريين كونفانكو. Il y en a, monsieur Rahmani. الموت ولا حياة الدل، ينعد الدين الحياة اللي فيها انا نكون مدلول. Et là, je fais un clin d'œil spécial. Vive la Kabylie, vive Constantine, Annaba, Tlemcen et Ouaharan. C'est les villes. Non, je ne parle pas de la Sema, c'est même pas la peine. La capitale, elle a fait ses. Non, je la Sema. Monsieur Rahmani, même. En fait, quand on voit, c'est partout. Il y a juste que. La Sema, ça a été médiatisé. ما نهضروش عليها. ناس العاصمة يا rien à dire. Mais heureusement qu'il y a les réseaux sociaux. مي جو لونس ان كلان دوي. تلمسان ناس ما شافوهاش، لكن تلمسان مقاومه مناضله ثوريه، وهران ثوريه، قسنطينه ثوريه، عنابه ثوريه. العاصمه ما نهضرش عليها، اي لا كابيلي ثوريه، ما نهضرش على هذا. باقي الاقاليم ما نكذبوش، هاك وهك من الجهل نتاعهم، هاك وهك. الناس ما زالت ما على بالهاش باللي من حقها يكون عندها مستشفى على 20 دقيقة ديستانس. مازال ما على بالهمش، مازال ما على بالهمش باللي عندهم حق في الطب، مازال ما عندهمش باللي حق في التعليم، في الترونسبور، في النقل، في امور بزاف. الناس ما زالت ما على بالهاش اصلا كان فرنسا خرجت والله حاكميننا الانجليز، ما على بالهم بوالو. يانا مار من الكذب، هذا اتجاهي، هذا المنهاج نتاعي. لو كرويا سي اوت شوز، لو كرويا سي لونيتي اي لاكسيون، لونيون اي لاكسيون. مي دابا تخيو الحيه، هذا المنهاج نتاعنا. Monsieur Rahmani, on va répondre à une question. Toujours les personnes qui Je vous en demandent prie. comment adhérer Peut-être au ça me CRUA. permettra de me calmer. Oui, Allez-y. voilà. Comment adhérer au CRUA? On va rappeler. Le CRUA, c'est crua.org. Il y a un site. اولا لازم شوف يا مدام، لازم تفهمي الشعب. والله تهضري الناس اللي في الجزائر غلقوا عليكم لو كريا بوان اورغ، ما تقدروش تدخلوا لو سيت. مالا كيفاش يديروا؟ درك الدور جا تاع الجاليه الجزائريه في الخارج. دونك حنا ندو لي زالجيريان دو ليترونجي il faut comprendre arrêtez d'écouter الناس اللي عايشه في الخيال، عايشه في ليسباس. حافظوا على السلميه، السلميه قوتنا السلميه، السلميه سا نيكزيست با دين الرب، سا مارش با. هادو جهله. راك ماكش دير في مظاهرات سلميه وتهضر مع البريمي مينيستر تاع كندا ولا رئيس الامريكان ولا رئيس فرنسا، راك تهضر مع ناس جاهلين، حمير، دواب، بيرفير، مراد، مقودين كاع. Tu tiens un discours qui ne correspond pas للعصابة اللي حكمت الجزائر. Il faut le comprendre. خلاص الشعب الجزائري متوقف على توحيد الجزائريين اللي في الخارج اللي عندهم حرية النضال السياسي. مي il faut arrêter من الكذب على الشعب. مسيو زيتوت قول الحقيقة، ديزاد قول الحقيقة، اهضروا للناس الصح، بركونا من الكذب، اريتي الكذب. وش من سلمية، اريتي. سؤال: ما هو مستقبل اللجنة الثورية للوحدة والعمل ومستقبل الحراك مع الرئيس الجديد الغير الشرعي ونظرة الخارج حول الوضع بعد؟ سوف نحاربهم بكل الصفات حتى الحرب المسلحة، ونعتبر دوليا ثوريين ولسنا إرهابيين. لقد هم أعطونا بعد الإثباتات باش نعلنوا الثورة عليهم كشعب مضطهد، كشعب مقموع، كشعب حقيقي يصبو إلى الحرية وإلى العدالة، كشعب يصبو إلى حقوق الإنسان. فالثورة أصبحت
أكثر من واجب، فهي فرض. حتى من نبي السلام عليه الصلاة والسلام محمد عليه الصلاة والسلام وأجبر على القتال. المسيحيين وأجبروا على القتال، كان ياكل فيهم السبع حتى جا قسطنطين بالقلاف نتاعو بالسكين باش ولاو عندهم قدر وقيمة. Allez-y s'il y a des questions. Trouvez-moi des questions beaucoup plus pour que je me calme un peu. Ils sont un peu désespérés aujourd'hui. Ils sont déçus. Non, mais, oui, je comprends. Mais par contre, ils acceptent tout ce que vous dites. Il ne faut pas être déçu. Il faut réagir. انتوما اصحاب القوة. انا كي شفت البوليسية يا ربي قداه كانوا 200 300 بوليسيي مي ماساكري لي. مي انتوما اسمعوا مي 68 لي زيتيديون في فرنسا مي ماساكراو البوليسية، مي طربقوا لا 4 ريبوبليك، خلقوا لا 5 ريبوبليك. مي يفو se réveiller. Un policier, il joue 3 contre un policier. Chacun prend un policier, mais préfère moins. C'est même pas la peine, يقتلوهم normal. Il pèse rien du tout la police, qu'est-ce qu'il pèse؟ وما تخافوش من لارمي، لارمي كون تخرج دور ضد قايد صالح. لارمي ماهيش قايد صالح، القوات المسلحة ماهيش قايد صالح، وماهيش غريس، وماهيش شنقريحة، وماهيش هادو كاع، وماهيش هذا بو عزة تاع الجيني تاع الماسو هذا تاع السيماو، ماهيش هادي لارمي. لارمي أي من ضمن الشعب، راهي 70% خدمة وطنية. يفوك تفيقوا وما تسناوش الجيش يدير حاجة، باسكو راح يدي البوفوار كون هو اللي يدير. ديروها نتوما باش المدنيين يديو البوفوار، لازم المدنيين هما اللي يكونوا أصحاب السلطة، وهما اللي يكونوا أصحاب القرار، وهما أصحاب الثورة، وهما أصحاب النضال. De toutes les façons, M. Rahmani, il faut un début à tout. Et peut-être que c'est une bonne chose qu'il y a eu ces élections. Maintenant, comment on dit, c'est-à-dire maintenant, on sait, je pense que les Algériens, ils ont fait un bilan aujourd'hui. Peut-être ils sont un peu déçus parce qu'ils ont cru à la Selmiya, ils ont cru à des, comment on dit, à des personnalités qui les ont orientés vers... Qui les ont trompés. Oui. Aujourd'hui, ils sont conscients. Donc, ils sont conscients. Je pense qu'aujourd'hui, il faut commencer. À s'organiser. À s'organiser. À se fédérer. Voilà. Et que la révolte devienne une révolution. On va dire, les 10 mois de Hirak, ça a été l'échauffement, comme un marathon. Mais là, c'est juste pour s'échauffer. Et, comme on dit, à la guerre, comme à la guerre. ماناش محتاجين ملايين الناس باش نغلبوا هذا الطحانين. 100,000 من شجعان الجزائر نطيحوا بالنظام الجزائري. درك خلاص عطاونا هما بعد هاد الكلاب هاد الحمير هادو عطاونا الورقة اللي نستعملوها في الداخل وفي الخارج ضدهم، اللي هي اننا ثوار. On est des révolutionnaires pour la paix et les droits de l'homme et la liberté d'expression. Et nous ne sommes pas des terroristes. C'est eux les terroristes. Ah oui. C'est eux qui terrorisent le peuple. هما الإرهابيين، هما اللي يرهبوا الشعب ونوليو للتسعينات. دركا لازم نوليو الملفات التسعينات، شكون خلق الإرهاب، كيفاه جا الإرهاب، واش كان دور الإسلاميين. دركا لازم نوليو لها. Il y a des questions qui reviennent على قانون المحروقات. معليش اسيي تسيليكسيوني. ما كان لا قانون المحروقات لا قانون المتفجرات. كاين حاجه وحده عندكم شبه راجل اسمه بن صالح اصلا سنيه قانون الماليه 2020 ما عنده حتى صلاحيه فيه، لا هو لا الحكومه تاعو. دونك هذه قوانين مرفوضه، قوانين ما عندهاش معنى. حتى من الشركات الاجنبيه والعالم والمنظمة العالمية للتجارة والقوى الإجنبية لا تعترف بهذه القوانين إلا في حالة ما إذا الشعب خضع وهبط راسه وركع للقيادة هذه. في
الحالة هذه القوانين سوف تطبق. ما دام الشعب في ثورة القوانين هذه ما عندها حتى مفعول. برك دركا جا الوقت سكون ابل الفيصل. ماتنا ولحقنا للوقت المفترق الطرق. نحن أحرار ثوريين ونريد جزائر دولة عدالة وقانون، أم نحن عبيد مستعبدين ونريد ريادة وسيادة للناس غير شرعيين؟ Ils sont en train de massacrer les manifestants. Il faut que les manifestants réagissent. لا اسمعوا المتظاهرين أيها الشعب الجزائري، شوفوا الشرطة اقتلوهم، نيزيتي با، شعلوا فيهم النار، ريبوستي، ديفونديفو، دافعوا عن أنفسكم. الدفاع قانون شرعي، الدفاع شرع وحق. برك اخلقوا يعني مجموعات على نوع اشكال اشباح. انتم ولاد المدينه انتم تعرفوها. البوليسي جاي من الدوار ما يعرفش ارجي، شعلوا فيها النار، كري دي زومبوسكاد، ماساكريوهم باش يفهموا باللي السلطه للشعب والقوه للشعب والشعب مول الحق والطائر مول الحق. دركا يفهموا ولا ما يفهموش الله غالب. اللهم قد بلغت، اللهم قد بلغت، اللهم قد بلغت. Ils sont en train de dire que ceux qui sont votés c'est des victimes de Qanat al-Nahar, etc. لا ما يحوش على ceux qui sont votés. La révolution s'impose. يتعاود تاع لي زاني 90 لا مع لا بوليس. لا، لأنه سيناريو التسعينات أيها الشعب الجزائري مسرحية كبيرة الحقيقة الوحيدة فيها هي الموتى والمفقودين. سيناريو التسعينات مسرحية كبيرة. وباش نقول لكم حاجة، الحليف الأول والأساسي للنظام الديكتاتوري الجزائري هما الإسلاميين والإسلام السياسي. حب من حب وكره من كره، كلمة حق وأقولها فقط. حتى من الإرهاب كان موجه، ما كانش إرهاب في الجزائر كما قلتها على لي زاني 90. سي ان ديلي بروفوكي كي ا انجوندري اون انجستيس. بالعربية يعني جريمة مفبركة أو موجهة اللي خلقت نوع من الظلم. ويجي النهار وين نهضروا على التاريخ، وهذه مسؤولية واحد يسميوه مدين محمد الياس توفيق. C'était l'artisan terrorisme en Algérie. Et actuellement, Toufik, c'est les artisans de ce que fait Gaït Saleh actuellement. Il ne faut pas que الشعب يغلط. نفس السيستم راهو قاعد يسير في الامور نتاعو ضد الشعب الجزائري، لانهم ماشي جزائريين، هادو ناس خونه حركه عملاء. سي دي كلاب، سي دي شيان dressés pour agresser le peuple algérien, pour tuer le peuple algérien, pour des intérêts تاعهم هما بيكوني ونتاع سيادهم. بيان سور سيادهم يديو 90%، هما يديو 10%. pour les 10% الكلاب هادو كيما خاين الاركان والناس اللي معاه ils sont prêts à tuer le peuple algérien. Maintenant il est venu le temps وين الشعب يتهيكل ويقوم بمقاومة حقيقية سلمية. سلمية لحقت لا ليميت تاعها إن لم توقف الانتخابات فورا
وننتقل إلى مرحلة انتقالية تضمن كل الحقوق مع تحرير المجال الإعلامي، فالثورة أصبحت فرض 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 فرض، وفرض بكل المواصفات وبكل الديانات وبكل الاتجاهات السياسية. Monsieur Ahmed, il est presque 22 heures, on ne sait toujours pas qui est. محيرين ils savent pas. Ils ont pas encore Qui est le décidé. président ما خرجوش القرعة تاع. On a 3% de participation en moyenne avec dopage. 3%. على بالك معناتها sur soi-disant une liste électorale de 22 millions, là 23 ou 24, c'est même pas 100 000 qui a voté. ما كانش vote. Il faut qu'il soit annulé maintenant. برك ما كاين خاين الاركان والناس اللي على جوسكو بو. على بالكم علاه ايها الشعب الجزائري؟ باسكو على بالهم باللي كون يروحوا لمرحله انتقاليه عليهم هما. قلناها من قبل جاي يتصالحوا الناس اللي معاه، قسما بالله بالك ربي يغفر لهم، هذا مشكل نتاع الله عز وجل، لكن احنا نقطعوا لهم ريصانهم ولا نبالي. Donc monsieur Rahmani sur votre Pour nous, c'est des traîtres, ils doivent être condamnés à la peine capitale et exécutés en public. برك. Donc, c'est à l'armée réelle اللي مازال عندها عناصر في الجزائر de faire le choix، يا تبع الشعب يا تبع الحركة. لا تبعت الحركة سوف نعلنها حرب. تلقى يتصالحوا الناس اللي معاه. حرب نداروس الخطرة هذه ما فيهاش غير بولحية، فيها ناس في الداخل وفي الخارج، والفهم يفهم والحديث قياس. la roulette russe. Exactement. Exactement. Mais الخطرة j'espère que la balle elle sera pour eux. Elle sera pour eux. Parce que jouer comme ça, parce que les chab, il est sur les nerfs, beaucoup n'ont pas dormi, ils ont... شوفي مدام، ديك الشعب يقنع باللي هاد الناس ما بقاش معاهم هضره، خلاص شافوها اليوم ما بقاش فيها هضره. on va خلاص les exécuter. ils ont, je pense que jusqu'à aujourd'hui, ils ont... أنا قلت لك بين الإرهاب والثورة كاينة فاصلة، الفاصلة رفعوها هما درك، حنا ولينا ثوريين ماناش إرهابيين. دونك في الحالة هذه حق أن ندافعوا عن نفسنا وعن الشعب الجزائري بشتى الطرق والوسائل المتاحة لنا. Je parle en arabe, mais je m'adresse à la communauté nationale. Pour la communauté étrangère, il faut se fédérer. C'est-à-dire, Dorka, on est arrivé au seuil. C'est la responsabilité des Algériens en Algérie. يعني النضال شبه عسكري، فهذا مسؤولية الشعب الجزائري المتواجد في الجزائر. النظام الدبلوماسي والحرب الدبلوماسية السياسية فهي مسؤولية جزائريين الخارج، وفي هذا يكون تكافؤ وتوافق بين أبناء الشعب الجزائري، منهم في الخارج ومنهم في الداخل. احنا في الخارج علينا النظام السياسي والحركة السياسية لتبليغ سلطة الثورة من التنظيم كقوة، قوة أشباح طام de la guerre des villes et de mettre fin للعنف نتاع الشرطة فقط. Monsieur Rahmani, c'est drôle hein, qu'en fait l'Algérie revit exactement ce qu'elle a vécu dans 54, les 54-5. Voilà. C'est... Rana 54-58 en 2019. Donc ils n'ont qu'à prendre exemple. Non, dans chaque famille, il y a toujours eu un leader. Toutes, hein. Moi j'en connais des familles, mais donc mais dans toutes les familles pratiquement, un grand-père ou un père qui a fait la révolution. Donc ils n'ont qu'à prendre exemple et faire pareil, parce qu'en fait finalement aujourd'hui il faut des petits groupes.
دي جروب اوتونوم رابيد اشباح المدن. انا اسميهم جماعات اشباح المدن. لكن مازال الحال راح نمدوا تعليمات ابارتير من 15 ديسمبر ان شاء الله. وما تظنوش انه رحماني كي يتوقفوا التعليمات. لو كرويا et le FFV برحماني ولا بلا رحماني ils continueront à activer et ils deviendront 10 fois plus virulents sans رحماني. رحماني c'est exactement باش الناس تفهمها il est un modérateur pas plus. باسكو كون نتبع حقيقة مجموعة رأي جبهة خوى الحية كون رانا هزينا السلاح عندنا أكثر من 4 شهور. Alors tout le monde demande effectivement comment trouver le site du CRUA. Effectivement, s'ils sont bloqués d'Algérie, et ben Ils passent par le VPN. voilà, il faut télécharger le VPN et puis ensuite rentrer le Voilà, sur cruya.org. cruya.org. Pour le moment, tout le monde attend les chauffe-eau. Enfin, ils sont tellement, je pense, fatigués aujourd'hui. Non, ils sont sonnés parce que الحرية s'arrache. تنتزع ولا تنقطع. Exactement. Bah, c'est déjà très bien. En fait الشعب بدا يفهم باللي يا ولدي كاين ناس نقدروا نهضروا معاهم. كاين ناس ما معاهمش هضره. العصبه المتسلط كيفاه يجي ناصر بوتفليقه يفوتي هو وخوه. Par procuration, sachant que Par le fédéral, il procuration. est censé être Peu importe, c'est un légume. Voilà. Peu importe. وين ندير له la كيفاش procuration. يجيو هاد الناس يفوتيو. Ça veut dire quoi؟ ما معناه؟ استفزاز. Il a nargué le peuple algérien. Plus que ça, حنا شفنا البارح لو ديسكور نتاع قايد صالح في لو كونساي دي مينيستر alors qu'il est juste نائب وزير يعني adjoint d'un ministre qui n'existe pas قاعد يهضر ديجا كي هو كي لاش تاعو كي لا توني تاعو كي الكرافطه المعوجه كرنفال في الشراب. Il ne peut même pas aligner زوج كلمات على بعضهم. Alors Ben Saleh n'en parle même pas. C'est même pas un homme. Un homme بأتم معنى الكلمة. C'est même pas un homme. Le taux de testostérone de Ben Saleh, il est plus bas que celui d'une femme. Mais je crois qu'on va finir par écrire. De toute façon, il y a quelqu'un qui va finir par écrire un livre sur la mascarade de ce gouvernement. Moi, j'irai plus loin. Carnaval في تشرا on l'a déjà Non, non, fait. j'irai plus loin. Oui. Il y a un lobby en Algérie, c'est le lobby des homosexuels. Maintenant, Ben Saleh, Mihoubi et compagnie. Mais c'est incroyable. Assumé. Parce qu'il a Assumé avec le soutien des Boulhia, ce qui est grave. D'ailleurs, ça se comprend très bien. On est le seul pays au monde où les Boulhia vendent des sous-vêtements féminins. Même en Europe, ça n'existe pas. C'est des femmes qui vendent des sous-vêtements. Ça, c'est pour... Dans quelle situation? Monsieur Rahmani, je pense qu'après, vous avez beaucoup de choses à raconter parce que c'est vrai que les Algériens, ils ont été dupés pendant des années sur les vérités. Mais je crois qu'à un moment, il faut dire les vérités. Il faut les dire. Classe. شوفي خرجنا. أنا je n'ai pas رحماني باش تفهموا حاجة أيها الشعب الجزائري ما عندوش حساب. دونك كلمتين قولها توزن واش توزن توصل وين توصل ما تهمنيش ماني مترشح حتى انتخابات. Ah oui, elle est bien celle-là. Oui. دونك في الحالة هذه نقول واش نحب. Monsieur Rahmani, شي ليبر حر. Ramin, il a dit Silmiya, c'est fini, Debza à l'infini. با سي نورمال. با ابري السلمية واش كاينة الدبزية العنفية ولا Non, سميها mais en كيما plus à l'infini, c'est-à-dire il a non, خلاص ما واحد ما يحملش ينضرب donc les gens doivent se protéger. با وي. C'est là. Est-ce que vous avez doivent se défendre. doivent se défendre.
سيد رحماني، ما هو باردون ما هو توقعك حول البرلمان الأوروبي في حالة التصعيد؟ وهل يكون للرئيس الجديد شرعية واعتماد من قبل الخارج؟ الرئيس الجديد ما عنده حتى شرعية وحتى مصداقية، لكن إن لم تنظم قيادة للثورة الشعبية بالطبع المجتمع الدولي مع من راح يهدر. المجتمع الدولي مع من راح يهدر؟ مع 42 مليون برا ولا مع قيادة سورية كاينة؟ Monsieur Ahmed, je vais vous faire rire. Je vais vous faire rire. On en a besoin. Il y a un dilemme entre si c'est Tebboune passe, ça veut dire que Gaïd va être éjecté. Si c'est Mehoubi, c'est les autres. Moi, je vais leur proposer, monsieur, ils n'ont qu'à faire un couple. Pourquoi pas? وهذا ما كان وما فيها لا ديلام لا والو كوبل ويفريوها. Voilà. On sera le premier au monde dans un couple présidentiel. والله ما عندي ديلام. C'est pour ça que ما عطاوش ils n'ont pas donné les résultats parce que بن قرينة يتحدث عن دورة ثانية للانتخابات. avec Ben quoi? بن قرينة يتحدث عن دورة ثانية للانتخابات هذه المرة. على بالك بلي بن قرينة مدام بن قرينة لو فات اللي يقدر يجمع كما يقولوا هما وما يجمع والو. مادام واحد كما بن قرينة يقدر يجمع الاستمارات، انا كون ندري باللي بن قرينة صح قدر يجمع الاستمارات نعتزل السياسة. non monsieur il a menti Pinocchio monsieur رحمن. مي لا كان واحد كيما هذا يقدر يلم الاستمارات انا نعتزل السياسة ونصرح اني وليت انسان مانيش جزائري، لانه محال يعني جرثومة كيما هذا حيوان كيما هذا يجمع الاستمارات. بن قرينة في وقت الملوك يديروه لو بوفون دو روا، يعني انسان يتمسخروا به، يلبسوا له لاطوني تاع كلون ويحطوه قدام يعني عرش السلطان كي يخلق السلطان يضحكوا. محال بن قرينة يجمع الاصوات، محال بن قرينة يجمع الاستمارات. السيد عايش في عصر مش العصر نتاعنا خلاص. المترشحين بكره عندي رأي فيهم، إلا بن قرينة هو بعد عندي رأي شخصي فيه، لأنه يمثل بالنسبة لي يعني النظام الجزائري الحقير اللي ما لقاش حتى باش يمثل هادو الاسلامويين السياسيين، جاب لهم قرد كيما بن قرينة. وكي نقول قرد مانيش غلط، سي ان سانج. داكور لا سي ان حاشا لو سانج بالك، مي بور موا سي ان سانج هيومان. بن قرينة ما زالت له 1000 سنة باش يرتقي هو والذرية نتاعو مرتبة حيوان حمار. الور بور يرتقي لمرتبة انسان خرج منه لازم 4000 5000 سنة، بالك ملايين السنين. بن قرينة وجد في الارض بور اميزي لا غاليري، باه يضحك الناس. الدور الحقيقي تاعو هو مسخرة للناس، يطلع لهم المورال اون ايتون ان كوميك. برك الاخرين سي دي زوبورتونيست بانديا تو سكو تو فو. Monsieur Rahman, il y a encore des gens qui appellent au pacifisme. Avec tout ce qui se passe aujourd'hui sur Alger, Belko, ils sont en train de tirer sur les jeunes. Et ils parlent de pacifisme. Ben écoutez, on ne peut pas l'en vouloir. Les gens qui appellent au pacifisme, أنا واش راح نقول لهم؟ نقول له سي سامبل، كي يجيوك لدارك ويديو لك بنتك ولا مرتك وانت تشوف، ابيل انكور او باسيفيزم. داكور، علق بلاكا في دارك قول لهم داو لي مرتي وبنتي،
سي سا لو باسيفيزم تاع الناس هذو اللي كتهضر عليهم مدام. M. Rahmani, les gens veulent adhérer au CRUA et qu'ils en parlent autour d'eux, parce que puisqu'il n'y a plus les réseaux sociaux perturbés, pour tout. ماشي perturbé. Les réseaux sociaux, il faut comprendre. في فيسبوك، في يوتيوب، في الكونسيل دادمينستراسيون، في جوجل، عندكم ناس صحاب الزيروات شرابين بول البعير. Et ils ont donné un accord, le groupe Google et Facebook, de payer les amendes et les poursuites au niveau de la justice, mais à condition, معليش أغلق الرحماني والزيطوط et compagnie, s'il y a une amende à payer, nous on la paye. C'est le pouvoir de l'argent. mais احنا نقول لهم حاجة، لا حبكم ربي تخسر الثورة الجزائرية ولا كان كرهكم تنجح، باسكو نعتلكم احنا فوق الدولار كاين الوقت البارود. لا بال كي تخرج من الكلاش ان نو كوني با لا كوربسيون يعني ما تعرفش الرشوة تروح ديريكتومون لا سيبل نتاعها. نتوما لا سيبل. Monsieur Rahmani, est-ce que vous avez des dernières recommandations à dire ou qu'est-ce qu'il faut faire pour demain? Bon, demain, c'est vendredi, tout le monde va sortir. Je n'ai aucune recommandation à donner. C'est au peuple de choisir. Le 15, on fait notre déclaration officielle du CRUA, que le FAV soutient. احنا مدينا قاسي تعليمات وتوجيهات من اجل حقن الدماء، لكن لا غال الناس ما تبعوناش. سي لو البروبليم، مشكلتهم صحاب سلميه باش عندك في الدار، لكن الرجاله كيجيك البوليسي يضربك اضربوا بكوكتيل مولوتوف. Monsieur Rahmani, les policiers aujourd'hui, ils ont, c'est ce qu'on a eu, ils ont agressé physiquement les femmes, c'est-à-dire qu'il y a eu tentative de viol. Les policiers الشرطة اللي تتعدى في الشعب فحق للشعب انه يقضي عليها جسديا. برك هذو السنة الأولى ابتدائي لازم يفهموا اللي جابوهم من الدواوير اللي فوطاو بعد. وين لو بورسونتاج لحق ال 20-25%. هادو لازم تحطوا لهم حد، باسكو علاش؟ راهم كيما الحيوانات، لا عقل لهم ولا منطق لهم ولا علم لهم، فهم خطر فهم خطر فهم خطر. سيتو. سيدي الرحمن، واش ما عندك حاجه تضيفها؟ رانا درنا لو تور تاع لي كيسيون. ما كانش كلمه اخيره اليوم. ماشي كلمه اخيره، واش ما تحب تضيف لنا برك بارابور على واش حكينا؟ لا اضيف اي شيء. والو. فوالا. اوكي. اللي ينضرب بيجاوب فقط. السلام عليكم ورحمه الله وبركاته. وعليكم السلام.